تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر وقال النبي الأمين صلى الله عليه وسلم من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه رواه البخاري وعن ابن عمر رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم أمر صدقة الفرج رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر صاعا من تمر أو صاعا من شعير إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام আলহামদুলিল্লাহ। উপস্থিত জুমা মসজিদের সম্মানিত মুসল্লিবৃন্দ, পর্দার অন্তরালে অবস্থানরত সম্মানিত মা ও ভগ্নীগণ, আমরা সকলেই স্বতঃস্ফূর্ত